المغرب في الرباط. شوفوا خوتي الناس وين وصلت وحنا وين وصلنا. ونتحدى كما راني قلت لكم في الفيديو، نتحدى اي واحد جزائري يخرج يصور لي محطة في الجزائر كيما هذه، parce que حنايا في الجزائر عندنا محطات بطبيعة الحال، ما كاش دولة ما فيهاش محطات. اما المحطات نتاعنا احنا اللي عندنا محطات تاع فرنسا، سمعت؟ عندنا محطات قطار تاع فرنسا، هذا ما كان. مازال تلقى فوقها القرمود حمار، كلشي تاع فرنسا، سمعت؟ décoration، style، البني، كلشي تاع فرنسا، حتى ال train، حتى القطار تاع فرنسا، سمعت؟ يتم نهار نهار هما يسوديو فيه، كل يوم يخرجوا يسوديوه، كل يوم يخرجوا يسوديوه، تخاف تركب فيه. سميتها قطار حربي، قسما بالله غير قطار حربي. المهم خوتنا، ان شاء الله بربي يعجبكم الفيديو، تبعوا معنا. شوفوا خوتي محطة نتاع أكدال للقطار، شوفوا كيفاه دايرة، شوفوا محطة كيفاه دايرة، شوف ما شاء الله. شوف تبوا المحطة كيفاه دايرة. وريوني محطة عندنا احنا في الجزائر كيما هادي، حبيت وحدة كيما هادي، كيما هادي محطة خصها تكون كيما هادي، وحدة كيما هادي. حياتك، شفت حياتك تبوه، حياتك ماشي نتايا. اي مسؤول جزائري يلعب بال système اللي تلعبوا به نتوما عندنا في الجزائر، اي واحد يسرق كيما نتوما ما رايحينش تخدموا وحده كيما هادي. شوف محطة كيفاه دايرة، محطة القطار في الرباط. وريوني محطة كيما هادي، خلاص انا نحبس ما نزيدش نهضر. شوف يعني ما شاء الله، شوفوا محطة يا خاوتي كيفاه دايرة. شوفوا محطة كيفاه دايرة، ومازال باقي الفوق. كلشي هنا électrique automatique. ايه شوف ما شاء الله، الله يبارك. شفت الناس على هنا في المغرب يقولوا عاش الملك، parce que الملك نتاعهم هنا محمد السادس ربي نصره. شوف واش داير لشعبه، فهمت؟ تحس انك رايح تسافر، تحس انك رايح تسافر. اما القطارات ما نحكيلكش، يعني ما شاء الله. راك تشوف ولا ماكش تشوف؟ يعني قطارات ما شاء الله، سمعت؟ c'est pour ça الناس هنا يعني الشعب المغربي يقول لك عاش سيدنا، الله ينصر سيدنا، parce que شوف يعني شوف واش خادم لهم يعني جلالة الملك محمد السادس، شوف واش خادم لشعبه، يعني المرافق كي دايرين، سمعت ولا ما سمعتش؟ شوف وما يخرجوش ويقولوا احنا قوة واحنا قوة واحنا قوة، غير بالسكات يعني الله يبارك. اما احنا في الجزائر عندنا محطات يا خوتي من العهد الفرنسي يتم ترميمهم فقط، هذا ما كان، يعاودوا لهم غير التجديد، هذا ما كان. اما ال décor style كلش تاع فرنسا. شوفوا محطة كيفاه دايرة، شوف يا تبون فينا هما دراهم بترول، دراهم الغاز، دراهم الثروة تاع الشعب وين راه. خدم لي برك وحده كيما هادي، غير وحده وخلاص، محطة واحدة كيما هادي c'est bon، تقدر تقول على الأقل أنا قوة، والناس ما يخرجوش ويهضروا. شوفوا خاوتي الله يبارك، c'est pour ça على الحدود قاعد مغلوق، مش على قضية إسرائيل ولا لا لا، غير باش ما ندخلوش ونشوفوا كيما هاك، فهمت؟ عندك شرف عظيم تدخل وتشوف هادي، تحس أنك حقا وصلت، سمعت؟ ليك ceinture الله يبارك، les pistolets، شوف فين ترتاح، يعني ترتاح سطالي ما شاء الله، والله الا الله يبارك يا خاوتي. شوفوا محطة كيفاه داير، يعني هانتوما تشوفوا، يعني الله يبارك، والله غير الله يبارك، يعني ما شاء الله. شوفوا يا خاوتي تبون حنا قوة ضاربة، والبلاد اللي جات هوك، شوف البلاد اللي جات هوك تبون، سمعت؟ هذيك البلاد اللي راك تقول لهم هوك يعني المغرب، شوف تبون البلاد كيفاه دايرة، سمعت؟ هذه غير محطة، هذه محطة قطار، وكاين محطات أخرين بالبزاف. يعني شوف النظافة ما شاء الله، les bouquets تاع الورد الله يبارك. شوف ويطلع وزير تاعنا، احنا راهم عادي يدشنو عندنا في الروبينيات و les toilettes، يدشنو في تواليت، يدشنو في روبيني، يدشنو في حديقة فيها 3 كراسة، ويقول لك احنا قوة ضاربة، وحنا ما كاش لساننا. هكا تبون قال لك لساننا يجي يخلص، سمعت؟ الا كان حنا ما كاش لساننا حقا كما قلت لك في الفيديو اللي فات، قول لي يرحم باباك دراهمنا حنا وين راح؟ يا اخي ما عندناش مرافق، وريني مرافق في الجزائر، ما كاش مرافق، ما كاش. وما تقولوليش ما خرجتش وتمشيت في الجزائر ولا ما درتش في الجزائر، سمعت ولا ما سمعتش؟ parce que درت في الجزائر، ومانيش باغي نقول لك الولايات اللي درتهم في الجزائر باش ما نقلوش يعني من قيمة تاع الولايات، سمعت ولا ما سمعت؟ باش ما يخرجوش الناس تاع السكان تاع هذيك الولايات ويقول لك ياسين علاش جبتنا وعلاش جبت الولاية تاعنا بالضبط، سمعت؟ خليها. وما تقوليش مناطق سياحيه، سمعت؟ parce que زرتهم، زرت بزاف مناطق سياحية في فصل الصيف وكاع. دروك الطابق الثاني رايحين نطلعوا من طابق اخر، هذا طابق اخر، هانتوما تشوفوا خوتي. الله يبارك. هذا طابق اخر، يعني الطابق الثاني هذا خوتي، انتم تشوفوا يعني الله يبارك. شوف الطابق الاخر كيفاه داير، الله يبارك. هذا الطابق الثاني اللي قلت لكم عليه، يعني شوفوا ما شاء الله، الله يبارك، محطة أكثر من رائعة. ها كيما وعدتكم قلت لكم رايح نصور لكم، راني صورت لكم المحطة من الداخل، انتم تشوفوا les kiosques. وريونا غير محطة واحدة يا خاوتي عندنا كيما هذه، هذا مكان الله يبارك. هادو يقولوا وا عاش الملك، سمعت؟ تقول عاش الملك parce que شوف les ascenseurs ها همك، السلم électrique منه même هو، ومن بعد كي نجي هابط اهبط منه مع الدروج. اهبط يا ياسين، دور يا ياسين، تمتع يا ياسين، عيش اللحظات تاعك يا ياسين، الله يبارك. المهم زكارة في تبون، هاد الفيديو زكارة في تبون، سمعت؟ ماشي راني نوري لك انا المناظر هنا في المغرب ولا الطابع، سكارة في تبون، رجل الزهرة هذا سكارة فيك، هذا غير سكارة فيك تبون، parce que راك تكذب على الشعب وكاع، فهمت؟ انت تكذب على الشعب وانا نوريك. سمعت؟ تدخل عليهم غير كذوب تبلعيط كدا كدا كدا، الله يبارك. الله يا خاوتي، يعني محطة ما شاء الله عالمية. سمعت؟ ها هما اللي يكذبوا عليكم ويقول لكم المغرب ما فيه والو، ما فيه ما يدار، سمعت؟ سمعت ولا ما سمعتش؟ راكم تشوفوا. نزيدكم حاجة بالك راكم روماركيتوها بزاف، الاوساخ ما كاينش، يعني النفايات مرمية في كل جهة ما كاينش. يعني المغرب هرب علينا حقا، واحد يعترف يقول الصح، المغرب هرب، المغرب طور علينا وحنا بقينا في التالي. حنا رانا صارينا كيما تشاد ومدغشقر وجيبوتي، هذيك هي الجزائر، هذيك هي الجزائر. ما مازال الحفور التراب، تكره حياتك. هذه هي المحطة خوتي، محطة الرباط أكدال، شفتوها خوتي؟ هذه هي المحطة خوتي كما شفتوها كما قلت لكم. المهم à part ça واش رايح نقول لكم درك، كما قالوا لنا حنا، parce que حنا ديما يقولوا لنا في الجزائر، فهمت؟ حنا يقولوا لنا على المغرب اكثر من اللي يقولوا لنا على الجزائر، فهمت؟ حنا يحكيوا لنا على الاخبار تاع المغرب بالكذوب وال trafic، ويجيبوهم لك في الارضية ويديروا لك العناوين تاعهم، سمعتوا؟ يديروا لك العناوين تاعهم اللي يحبوا هما، يقول لك المغرب بدون مرافق، المغرب يعاني من كذا، المغرب يعاني من كذا، ولا يتكلمون عن الامور الداخلية بطبيعة الحال للجزائر. هذا هو واقع المنابر الصحفية عندنا في البلاد. حنا يتحدث عن المغرب اكثر من التطرق الى امر يعني المدن والولايات، سمعت؟ خصوصيا يعني الفيديو اللي رايح نديره ان شاء الله جديد بعد هذا، هو انه فيديو رايح يكون على مناطق الظل اللي كاين هنا في المغرب مقارنة بمناطق الظل اللي عندنا في الجزائر، سمعت؟ رايح ندير لك parce que انا كي كنت في الجزائر كنت نعرف بان عندي مناطق الظل في الجزائر، mais كي جيت لهنا المغرب عرفت بان المغرب حقا اللي فيه مناطق الظل، اما تاوعنا وسمهم مناطق الظل، سمعت؟ مناطق الظل هنايا. المهم ما رايحش نحكي عليها درك، رايح ندير لكم فيديو عليها ان شاء الله بربي. رايح نختار يعني مدينة صغيرة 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 بزاف، ورايح نشوف واش فيهم الفقر، واش فيهم الجوع، واش فيهم الميزيريه، واش كاين الصف، واش كاين الطابور. درك ما بقى عليا غير نقول لك اصبر برك الفيديو ان شاء الله بربي الاخر. واسمه رايح نشوف لك مناطق الظل نتاع خاوتنا هنايا، ورايح نشوفوا la différence، الفرق، باش تعرف بان انت مواطن جزائري في بلادك ما راكش عايش، سمعت؟ انت برك قاعد تسمع الوسمه الصحافة وتسمع الناس اللي يخرجوا يقول لك العدو المغرب الكلاسيكي. يا خوتي نقولها لكم هذا الفيديو، فرنسا هي العدو. هذه خاصنا نطبقوا اللي واش قريناه، ياك هكا خاصك تطبق واش قريت. فرنسا هي العدو، احنا قرينا فرنسا عدو، طبقوا فرنسا عدو. سمعت المغرب يسير يعني في صمت، ساكت ويخدم في البلاد، سمعت. اما حنايا في الجزائر، استغفر الله الغفور الرحيم. ونزيدك كاين واحد la différence هنايا. هنا انت اللي راك تقول بان بلاد انا بلاد البترول والغاز و l'essence والمازوت، المهم هاد الثروات الباطنيه. هنا في المغرب 1 kilomètre après 1 kilomètre تلقى station تاع l'essence، تلقى اي، شوف l'essence والمازوت. هنا هي المغرب ما تحتاج، سمعت، كاين المازوت متوفر، les stations، استغفر الله، محطات الوقود، البنزين متوفرة بكثرة هنايا. اما احنا في الجزائر تمشي 60 كيلومتر باش تلقى station اخر، اقسم بالله العلي العظيم غير تمشي حتى 40 كيلومتر باش تلقى station اخر. هذه نتاع les musculations، نتاع الرياضه، راك تشوف فيهم دايرينهم هنايا هكا في جردة. تحب défouler، ها هي خالتي، غير باش تشوف برك كما راكم تشوفوا معانا هنايا. يعني هذه في مدينة الرباط، الناس تاع الرباط يعرفوها. هذه عند المحطة تاع قامرة. ها هي خاوتي كما راكم تشوفوا هنايا. يعني ها تحب ال sport، تخرج في الليل كما راكم تشوفوا، الله يبارك. تحب دير sport، يعني ما شاء الله، الله يبارك.